ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ እንሪኦ ቓል ሓይሊ ዝኾነካ ጥበብ ዝብል ክንርኢና። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኣብ ሂወትካ ሲ ሓይሊ ክኾነካ ዝኽእል ጥበብ ኣምላኽ ዝሃበካ ጥበብ እዩ። ሓደ እዋን ንህምያ ኩናት ኣብ ጀመሩሉ ግዜ ቤት መቕደስ ካህን ንጻብ ተቓለሰሉ እዋን ጦብያን ሳምባላጥን ጌርሾም ከዓ ወዲ ጌርሾም ከዓ በዕሉ ሰለስቲኦም ኮይኖም ኣብ ግዳን ኮይኖም ክዋግእዎ ጀሚሮም። ካብ ዝገርመኩም ሰለስቲኦም ምውግኦም ጥራይ ደይኮነ እቲ ናይ ደገ ኣይኮነንቲ ከቢድ ኣብ ውሽጢ ከዓ ሓደ ካህን ቆፂሮምሉ ብገንዘብ ንዑ ኢንፋክት ነፅ ብፀጉሩ ጨየ ኢልክ ከምኡ እዩ ድግበር። እቲ ኣብቲ ግዜ እቲ ማለት እየ ኣብ ደገ ግን ሰለስተ ሰባት ክፉኣት እዮም። ዕዮ ቤት ኣምላኽ ከዓይ ተተነኺሎምሉ ሓንሳ ብኣኼባ ንዓብልዎ ይነው ሓንሳ ንዘራረብ ብልዎ ሓንሳ የናሽውዎ ሓንሳ እፀርፍዎ ንህምያ ነዚኦም ምላሽ የብሉ ሰለስተ ክላሶም ገሊኦም ፀርፉ ገሊኦም ባሓይሉ ቁጥዑ ፋይናል መሰሳዕርኸ ዘረባ ንዘራረብ ሎጎሴሽን ንግበር ኢሎም ዘረባ የለ። ነቲ ህዝቢ ግን እንታይ ኢልዎ መሲልኩም ክንሃንፅና ኢልዎም ብሓደ እግርኹም ብረት ብሓደ ኢድኩም ብሓደ ከዓ እንታይ ገብርሎም ስራሕ ስርሑ እንዳተዋጋእኩም ድሓር እንታይ ኢልዎ መሲልኩም ኣምላኽ ሓይሉ ክኾነና ዝሃበና ነገር ኣሉ ተዓጠቁ ኢልዎ ንህምያ 8:10 እንታይ ተበሎ ኣምላኽ ዝሃበና ሓጎስ ሓይልና እሱ ኢልዎ። ኦ ማይ ጋድ ኣምላኽ ይህብ እዩ ሓጎስ። ስምዑኒ ገንዘብ ሓጎስ ይህብ፣ ሰብ ሓጎስ ይህብ፣ ህሉ ኩነታትካ ሓጎስ ይህብ፣ ዝደለኻዮም ስረኸብካ ሓጎስ ኮነካ። እዚ ብምሉእ ግን ንጎሆ ተሓጒስካ ምሸት ጠፊ እዩ። ፀላኢን ፀልማትን ሰይጣንን መዓዩት ምስ መፁ ኣይጋፈጠልካን እዩ። እዚ ኣምላኽ ዝዎ ሓጎስ ግን እንታይ ልክ ኣፅዋር እዩ። ኣፅዋር ቅዱሳን ክልተ ዓይነት ሓጎስ ከም ዘሎ ክነግረኩም ደሊ፣ ምድራዊ ሓጎስን ሰማያዊ ሓጎስን። ንኣብነት ኣብ መዝሙር 4:4 ክልተአን ሓጎስ ኣለዋኹ እንታይ ኢሉ ዳዊት፣ ካብቶም እኽሎምን ወይኖምን ምስ በዝሓሎም ኣብ ብሉ ኪዳን። እዚ ማለት ኣብ ሓድሽ ኪዳን ከምቲ ሉቃስ 10 ክደሎ ዕዮ ምስ ቀደወልካ ምስ ወለድካ ምስ ተመርዓኻ ትምህርቲ ምስ ሰለጠካ ኣገልግሎት እዚኢታ እዚኢተ ደምፃልካ ሓጎስ ኣሎ ሽዑካ ኣጠፍእ ኣብ መንግስቲ ፀልማት ኣይቀውም። ኣነ ግን ኢሉ ብቓልካ ሓጎስ ኣለኹ ርኢኻ መዝሙር 6:11 ሕዝክያ ትኸውን ወይ ሕዝክያ ትኾኒ እግዚኣብሔር ኢሉ ቃሉ ይህብ ሽዑኡ ሓጎስ ዘበስራ ጭፍራ ብዙሓት እዩ። እዚ ዓይነት ሓጎስ እንታይ መፅ መሲልኩም? ቃል ኣምላኽ ምስ በርሃልካ ዝመፅ ሓጎስ እዩ። በቃ ወይ ክሰብ ከሎ ሰባኻይ ወይ ክምህር ከሎ መምህር ወይ ክትከታተል ከለኻ ወይ እውን ብቐጥታ ከተንብ ከለኻ ብልጭ ምስ በለልካ ፍፁም ሓጎስ መንፈስ ቅዱስ ይበካ። 1 ተሰሎንቄ 1:6 ብብዙሕ መከራና ወንጌል ሰቢኽና ኣልኩም ንሕና ጥራይ ይኩን ንስኹም ከማ ናብ ፀበባ ነርኩም እቲ ነገርናኩም ቃል ግን ሓጎስ ኮይኑልኩም መንፈስ ቅዱስ ኢሎም ስለዚቲ መከራ ረሲዕኩም ወይ ኢልኹም ነምበር ዋን እዛ ኣምላኽ ሰዶ ሓጎስ መከራካ ይረሳእ። ካልኣይ ነዚ መፅ ጭንቀትን ፀበባን ይውሕጡ ኣለኩም እዛ ሓጎስ ኣብ ውሽጡኹም ኣሎ። ፊልጵ 4:4 ብጎይታ ተሓጎሱ ድበለ ብጎይታ ተሓጎሱ ታይ ማለት ደጊመ ተሓጎሱ ማለት ኣርባዕተ ፀገም ኣለዎ ማሕበር ፊልጵ። ቀዳማይ መስራት ማሕበር ተኣሲርዎም ኣሎ ሃዋርያ ጳውሎስ። ካልኣይ ኣፍራዲቶስ ትበሃል ሓሚሙ ኣሎ። ሳልሳይ ኣገልጋሊ ሲኢኖም ኣለዉ። 4 ደቂ ኣንስትዮ ከኡ ተባኢሰን ኣለዉ ኣብ ኣገልግሎት ተጨኒቆም ኣብ ዝኮኑ ተሓጎሱ። ስለዚ እሱ ደይኮነ እሱር ሶም እዮም እሱራት ነይሮም እሱ ደፀናንዖም ነይሩ። ኣብዚኣ ዝተውዕሉ መን ሓጎስ ኮይኑ ቤት ማእሰርተልኩም መንፈስ ቅዱስ ሮሚ 14:17 መንግስቲ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ዝውሃብ ሰላም ሓጎስን ዕረፍት እንበር ብልዕን መስተን ኣይኮነን ማለት ብብልዕን መስተን ዝመፅእ ብምርካብ ምስኣነ ዝመፅእ ሓጎስ ኣይነትኩን ትበካ ብመንፈስ ቅዱስ ግብሪ ሃዋርያት ሪኢኹም 5:41 ስለተገርፉ ኢልካ ተፀሪፎም ሲ ስለ ስም ክርስቶስ ስለተገርፉ እናተሓጎሱ ወፅ ኮ ይድብለካ። ኣበናይ መከራ ኣለካ ሎ ምሸት ሓወይ ሓፍተይ ኣበናይ ፀገም ኣበናይ መከራ ኣበናይ ሓዘን ኣበናይ ሽግር ኣበናይ ተስፋ ምቁራፅ ጭንቀት ታየ ድገብሮ ነገር ሓንሳ እስኪ ብቋንቋታት ፀልዩ ዘለኹም ወይ ሓንሳ እስኪ ተመስገን ዘይብለይ ዝዩ ዘለንበዝሕ እስ ክበሉ በኣር ብሓሙሽተ መገዲ እዚ ሓጎስ ናብ ሂወትኩም ምለስ ትላማመዶ ክጎየ ማለት እዩ። ቀዳማይ ቃል ኣምላኽ ምስልሳል ንዓኹም ዝምልከት ቃል ኣሳላስሉ። ካልኣይ ምስክርነታት ናይ ዓወት ምስክርነታት ስምዑ። ሳልሳይ ምስ መንፈስ ቅዱስ ብቋንቋታት ምፅላይ ሕብረት ግብር። ራብዓይ ከተምልኹ ከለኹም ሓሙሻይ መወዳእታን ዘይብልኩም ዘይኮነስ ዘለኩም ክትቆፅሩ ከለኹም ኣታ ዓይን ባለኒ ኣታ ኢድ ባለኒ ኣታ እግሪ ባለኒ በቂ ሓጎስካ ውሽጡኹም ክፈስስ እዩ። ሰላምኩም ብዙሕ ሻሎም።
قدامي حقوس مدراوي خلايا حقوس سماوي ندباتنا دحر حبريتا خقصليو ناي اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لوم معلتي انريو ناي اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخل سو كتب صحو ودلي يالخ كنصدق انتاي كنغبر علنا زبليو بمسرته كنفلطون كردون زغبان حقي كلت عين صدقي يدلو روميه 10 معراف كاب 1 خص 4 فيليبي 3 معراف كاب 5 خص 10 تقميتنا لو تنصدقتين قدامي عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عين صدقه املاح ناتو صدقه خينا انكايلو زبكا صدقه بهياب ملكيح እንባር አብቀድም እግዚአብሔር ከተርኤና ትኽል አብቀድም እግዚአብሔር ከተትወና ትኽል አምላክ ናቱ ጽድቅም ሳበካ ናቱ ጽድቅም ስራአይምበር ናይ ሰብ ጽድቅ እግዚአብሔር ትንቢት ኢሳያስ 64 ፍቅር 6 ጽድቅና ንሕና ዘገበርናዮ ይሉ ኢሳያስ ጽዩቅ ጨርቀዩ ድርብዩ ቅድማ አምላክ ፉንፉን ይሉ ተዛሪቦይ እሞዛኔ አምላክ ጽድቅ ጥራ ያብቀድማ አምላክ ተርኤና ካብኩነት በኸመይ ክንቅበላ ገለሸው አተነጥብ ኽዛረብ ከም ዘይኮነሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩ ቁጥር 1 ሃይማኖት አውሰብ ሙኻን ሃይማኖት ሰብ ሙኻን ሃይማኖት ከመኽበር አጥቂት ከመሐዝ ሃይማኖት ካሲ ዛጽድቅ ዘይተው በካኔ አነ እምነት አለኝ ሃይማኖት አለኝ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን አብ ቀድማ አምላክ ጽድቅ ሆበን አይከልኝ ካልኦቱን አብ ተፋለ ቤተ እምነት ሃይማኖት ደለው ሰባት አይከልኝ ናቱ ወንጌል ዮሐንስ 3 ምዕራፍ ካብ 1 ኽሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሐፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካማይን ከመንፈስ እንተሬ ተወሊድካ በዚህ እስከ ያደለኻ መንግስተ ሰማይ ከተአቱ አይትኸልኒኻ ከትሪ አይትኸልክ ተአቱ አይትኸልኒ ሰምቢዱ ካላይ ነጥቢ ጽቡቅ እንተ ገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተ ገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባር አቅኑ አምላክ ቅብልዶ እወ ነይ አምላክ ጽድቅ ሆበና ግን አይከልኒ ግብረ ሐዋራት 10 ምዕራፍ ካብ 1 ኽሳ 4 1 ቀርኔሎስ ሽሙስ ገባር ሰናይ ነሪሉ መጽሐፍ ቅዱስ ንድኻታት ይመጹት ነሪሉ አምላክ ትገበረ ነገር ተቀበልዎ መንግስ ሰማይ ከእትወ ስለዚህ ከል ግን ወንጌል ከነግረካ ጴጥሮስ ባጸውዕካ ወንጌል ስማዕ መጀመሪያን አይ ተቀበለን ወዴ ተቀበሎ ይልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ትምርት ኸውን አብ ስራሕ ኸውን አብ ስራሕ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖታው ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታ ናይ አምላክ ጽድቃ ይሁበና መንግስት አምላክ አይትወና እዚ ድበልኩኹም ግብረ ሐዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ኽሳ 4 አው ቀርኔሎስ ባዓ ስልጣን ነሩ ይዝብለኩ ግን መንግስት አምላክ ከአቱን የአምላክ ጸድቅ ቀበልከ አይተካለ ሮማው ሰባይ ከአማቱ ሸም ነው ማራፍ እሺ ዲሽላ ፍርሽ ዲሽ ያለኩ ትሮማው ሰባይ ኒውስተ ዲቀበልና ሰማይ ከአቱ ይካለ ራባ አይ ነጥቢ ገንዘብ ስለዘለና አብ ገንዘብና ስለተወከልና ስለተመከሐናን መገንዘብ ድእቶ አብ ሀብት ድእቶ ሀብትን ገንዘብን ጥሪትን ነዋትን አትመነው አብራህ ቆርባ አስተዋጽኦ ገብር ከልከውን አብ ዘሐጻር ህይወት መንግስተ ሰማይ ከተወከልና የአምላክ ጸድቅ ሆበካ ግን አይከልኝ ماركوس عصر معرف رايو خب حموشة جميركم تهبتام سبعي كلو اندخاتا الشيط كاسا عبن نسولو اندحزان خدا يزولوكم يسوس دحرق تزارب رايو اب هابتوم زوكولو قنزب زلووم هابتي كون انتا تسالي ادلو اب قنزبوم زوكولو خمزين خدا سبعي من قستا املاح كم زياتو نقروكم على خلو قدسان حموشة نتبي انو بلو نحنا معالتي دفردنا خوي نسمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عج اوديق الناس كيتوانا خلي من قصه ما يندبل نو مصحح قدس وانجيل يوحناس حامش معرف شادش معرف تاع يدبل كزارب كله بجلصي ود زلوو حيوت الله و وانجيل يوحناس 336 ود زي بولغن قطع املاح قبل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحناس حامش 24 تنكس 25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم حيوت الله تدي سمعني عليه سمع بذل اخن اذا امن عايز العالم يوت علاته ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح لذي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 7 10 شعته بود زي امن حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صاخوص سلاذ قدوس انت هاي نبل لنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين الصدق دا خمي غير نقبل انا خيل استوع علتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبحالو خدا صبو موزم دصدق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق قرسايلو ناي سب صدقي
انتي لو اغزابير ابز مدرس تغبرو صركي او اغزابير يسمعو يسمعو يريو خا عسبه خالو منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دول توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تكبارو خونه بناتو منقس اسك الري ايوب اسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه مني سبدا كمل قد ما املاك تصدق ولد سبيت خمل نصخو نخل اشن قايد سبز حسخه ود سبزي ابسي انه ورح قد ميقا ايتبرهن كواختونا قد مصريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قد مصريت كونت لك برهانات بمول ازد ميقا ندرا اخوانا قد مصحت ايكونن يعني تجزي أبير حتى أتمر أي صريحة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مونت هيدا أنا أملاك صدق ترى بدو توكا تاني أملاك صدق هذا غم يمكن كبله زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشر ليش خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوار دخل سب بس نقولكم بقولوا كأتوار دخل سب يلا نيل تما قد أنا نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مونت أتو متصعرو انتي نغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهو اي كاني لو نا باين نوع مجمر انا عرفكم سلازي غبر حواريات 4 10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك ازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا اب دغه سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن مني ون ودو هيو نا مدري نستقبل لك ازبله هبل ليلو لو ما انا يسوس قبوله خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم از زو زار ودلخ بملو ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا اخ ذكر الدلي كم زولو ጎይታ ኢየሱስ የመስክነካለሁ አልካ ከሰማ ግዜስ ተዛብካኒ አና ኃጢአተኛዬ ግናኸ ንስጋስለይ ከተበል ካብ ሰማይ ከም ዝመጻካ ከም ተሰቀልካ ከም ዝሞት ካንተ ሲካውን አብያማን አምላክ ከም ዘለኻ ወሙሉ ልበይ ያአምን በአፍሪካ ይምስክራለሁ ጎይታ ኢየሱስ ህይወትካ ከም ዛብካኒ ሕጅ ልበይ ህበካለሁ ስለተቀበልካኒ ተመስገን حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم ኤቲካል አይ በመገደድ ድረገጽ kebronministry.com አትሆም በመንስካብ ከተማሩ ትኸሉ ንዝበለጸ ሀበይታ አብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉና ዝተፈላለየ ሃናጽን አሚኦን ፍልጠት ቃል አምላኽ ዘሐዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ምርካብ ብልስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወኩሱና سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبره حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا ابي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرغحون اماني
قال املاخ زاتو انت زرقح قطر كتما هاجر برخت ازابير يا اصلا امو سكم زنكبر قولوسي 416 اذا باخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كن زنبب كبروا ابلودقيا زنبرتكا اباكم كم تنبب كبروا ازبل مقدسان سكم زكبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحه تمرتن بحج اب صباح لوكو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دول اغزابير سمس سبسكرايب تبقيح ملك طوقوا باغو اخ مصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاطوا نوزحات نبرخت خوني لكم تامنكم بروخاتكم تبارخوا.